السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اے میݙا کلیہ ہے، میݙا ڈائیلاگ سمجھو، جیسے سمجھو۔ میں جیڑھے نا اے ویڈیو دے شروع وچ آہدا ہونا تے وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ تھاݨیدار آئے کہیں جاہ دے اتے، بندے چار ٻیٹھے ہن، جیلے آئے تاں اوں جیڑھی نا اپݨی دکانداری، اپݨی ہٹی، میں تھاݨیدار ہاں، میں فلاں ہاں، میں ایں ہاں، میں ایں ہاں، میں فلاݨے ڈکیتے نپے، فلاݨے چوراں کیتے، مطلب کہ جہاز بھئی جہاز، کجھ اوریجنل کجھ جہاز۔ ادھ کلو اگر تساں گوشت دا گھندے وے تاں اوندے تقریباً کلو ہک مسالے دا پیندے وے۔ اگر مسالہ نہیں وے لیندے، تہاݙا کھاݨا، تہاݙا سالن کہیں کھاتے نہیں رہندا، نہیں بݨدا۔ بݨاوݨ والا باورچی، بݨاوݨ والی عورت ہووے یا مرد ہووے، او آہدے یار مسالہ ہے کونا، میں کیویں بݨاواں؟ اگر کہیں کوں گوشت گھن کے ایویں خالی ݙیو چا تاں۔ کجھ اوندی ٻادھی، کجھ اوندے کارنامے ہن، اوندا کریندا کریندا میں ایں کر ݙتے تے میں فلاݨے کوں نپ گھدے تے میں فلاݨے ایم پی اے کوں نپ گھدے، میں فلاݨے ایم این اے کوں ہتھ کڑی لا ݙتی تے میں فلاݨے کوں ایں کر ݙتے۔ ہائی تھاݨیدار۔ اڳوں چار پنج بندے ٻیٹھے ہن، مطلب کہ اوکوں سارا سݨے نے، سݨ کے ہک اوندے وچوں مطلب کہ ڈی ایس پی ہا یا وݙے عہدے دا ہا، ایس ایچ او ہا، ڈی پی او ہا، اوندے وچ کوئی ٻیٹھا ہا، جیلے اوں ݙسے اوں آکھیا میں تاں ڈی پی او ہاں، اٹھی کے سلوٹ ماریس۔ سلوٹ مار کے آہدے سر، میکوں ایں ڳالھ دا پتہ کوئی نہیں۔ لہذا میری ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ جیڑھی جا تساں نویں جگہ تے ویندے وے، کہیں دے کول چار بندے دے وچ پہلے پھوت ٻادھی ݙیوݨ دا کوئی فائدہ کونی۔ جتنا وی ماڑا ہے، اوندے وچ کوئی نہ کوئی خاصیت، کوئی نہ کوئی ادا، کوئی نہ کوئی مطلب کہ ایکٹنگ پاتی ہے ویندی، او خالی کوئی نہیں ہوندا۔ چاہے مزدور ہووے، اوندے کوئی نہ کوئی فن ہوندا ہے، چاہے کوئی افسر ہووے، چاہے جیڑھا ہووے، پہلے اڳلے توں سݨیا کرو۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ توں جو اوکوں پھوت پیا ݙسیندیں، اڳوں تیݙے ڈی پی او ٻیٹھا، جیلے سݨی اوں ویلے توں سلوٹ ودا مریندیں۔ لہذا کہیں محفل دے آداب دے مطابق جیلے تساں کہیں محفل وچ چار بندے ݙیہدے وے، آندے وے، اتھاں سلام دعا کرو۔ جے تساں زیادہ وی نیوے کر سڳدے، سلام دعا دے بعد ایویں 5 توں 7 منٹ ٻہہ ونڄو۔ پہلے انہاں کوں سݨو، کیڑھی مالیت دن، کیڑھے بندن، کیڑھی سوچ دن۔ اپݨی پھوت، اپݨی عزت ونڄاؤ نہ۔ اوندے بعد پتہ اے لڳے کہ تہاݙے کن او بندہ اپروچ زیادہ ہا، یا اوندی ادا، یا اوندی ایکٹنگ او تہاݙے کن زیادہ ہے۔ اوندا مقصد اے نہیں کہ تساں پہلے اپݨی عزت سپیٹو سپیٹ کرو، ولا بعد ہی اوہا عزت اپݨی ونڄا کھڑو۔ لہذا میرا مشورہ اے ہے کہ تساں کہیں چار بندے محفل جیلے ونڄ کے ٻہندے وے، تے لوڈ گݙیاں توں ݙسے میں روڈ دے اُتے ٻیٹھا میں، لوڈ گݙیاں ٹپدیاں کھڑیاں، ایں وجہ توں کھڑکار تے ہوکار۔ جیلے چار ہی ونڄ کے ویندے وے، تساں سئے کارنامہ انجام ݙتی ودے وے، سئے کارنامہ، ٹھیک ہے، سوچ توں ودھ ہے۔ لیکن جیڑھے اڳوں ٻیٹھن، چاہے مزدور ہن، چاہے کوئی افسر ہن، کہیں جتنی وی نچلی لیول دے بندے ہن، اوندے چ کوئی نہ کوئی ادا پاتی ہے ویندی۔ لہذا پہلے اوکوں سݨا کرو، پچھے اپݨے پھوتاں مارا کرو۔ اے نصیحت وی ہے تے گپ دی گپ وی ہے۔ تب تک کے لیے اللہ حافظ، وسدے رہو، آباد رہو، خوش رہو۔